پنجگور پولیس تھانہ ءِ دیما اوشتاتگ انت۔ گوستگیں روچ ءَ پنجگور ءَ یک دردناکیں واقعہ بوتگ ات کہ یک نودربرے اسکول ءَ رہگ ءَ بیت کہ آرا نامعلومیں، ناشناستیں مردماں تیرگواری کرتگ و آ شہید بوتگ و آئی موٹر سائیکل برگ بوتگ۔ تو چشی چہ پد پنجگور پولیس ءَ کارروائی کرتگ و ہما کہول ءِ نیمگا نام گپتگ یک مردمے آرا گرفتار کرتگ و دگہ دو مشکوکیں مردم ہم تفتیش ءِ تہا شامل کرتگ۔ ایشی تہا پنجگور ءِ مخلوق ءَ پولیس ءِ گامگیج ءَ را شریں وڑی ءَ چارتگ و آیانی گوشگ پنجگور ءِ مخلوق ءِ ہمیش انت کہ چونکہ پنجگور ءَ بازیں دزی و کشت و کشار بوگ ءَ انت، باید ہمیش انت کہ پولیس چونکہ آئی ذمہ داری مخلوق ءِ جان و مال ءِ حفاظت کنگ انت، تو باید ہمیش انت کہ آ وتی ہما ذمہ واریاں پورا بکنت و مخلوق ءَ را امن و ایمنی ءِ یک شریں زندے بدنت۔ اے باری ءَ ما کوشش کرت کہ پنجگور پولیس ءِ ایس ایچ او ءِ ہم کمنٹساں یا کہ دگہ ذمہ داری اگاں بزوراں، بلے چونکہ آ مارا دست نہ کپتنت، آ گوں ما ہمراہداری نہ کرت۔ البتہ پنجگور ءِ مخلوق ءِ لوٹ ہمیش انت کہ پنجگور ءِ پولیس باید دگہ ہمے وڑا کہ مرچی شریں کارروائی کرتہ، آ دگہ دز و ڈونگ بہ بنت یا کہ کشندہ بہ بنت، آیاں ہم گرفتار بکننت۔ عکس کش ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔